سلام كمي تخونو زخوركم من زخوركم تعزبتي إذا يوتيوب channel لومون كم تلمود أزم حوارا ميديا هلونا أزاراراون كمون حدشتي وانا وحابريتا لو بحدا خوينا كندهسو من أباكم حيزي مزيال لخو إرترا تأمينا الفانة تأمينا نقول أصخم زي اللي أنا نقول كندلي إرترا تخلنا مريتي بلان فانة تخلنا مريتي بلان أتن منجستي إثيوبيا قطع زلو ركب حالتات حوحات إرتران سراويت السودان لوغ إمباس أمريكا أبزغت السومنا مقالة كم زعتو تغليتو تشاينا أبز حلف 10 عامات بايتو سبعوي مسالات بالعل إيرترا كختلو زصنحه زي فتحون زبناو تكنولوجي زعاتقه زي بدا حيل آيات هانيسو كم زلو بمجلاس أزيومن كالوتن زلو حدشن اواناون حابريتا لو بحدا خوينا كندو سمينا فلما نزا يوتيوب channel اغاشن هرها ليهم جن لايك شير سبسكرايب بمغار بيتسب ازا يوتيوب channel كونو نواصل أشمار زخوركم تعزفتي كهمتو كخوننا حدش زخونا وانا حابريتا لو بو خنجمرينا تحابريتا او سمنزي ازارارا خوين زقني ايو بزحلفه معلتات ماما اخذات اسيرن كم زنورات زفلت كوينو بزلو معلت بوحس كم استفتحا حابريتا وصيلسكي تخاتلنا نمزا ما أخذ لما عنت بوحس بحمش شحت لق إنه دك عبيتهم قعدس لنا كلاتنا دمس سلز غناين لما عنتي تفتح إنه بوحس بحمش شح إننا كلاتنا دخامي وقعدس لنا خلوكم يدلي. أشمار زخوركم تعزبتي إذا حبرتها خمتز تعزونايا مالتي ما أخذ بزلهم معلت بحمش شح وحس كم زوجة إذا حبرتها يملكتنا مالتيو إذا كخون زخالة سلا ناي أبز محورة من داست جار قارسيو أبز ساعات أبتجري ناي مليانة أن تجفف ويد ما تحديقو يزلو هزبنا مالتيو كمتي بزحلفه خنكاتلو زقننا ازنده بتهلو كنتات تግራይ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት እዩ እዚ ማእሰርቲ እዚ ክበፅሐን ክኢሉ ዘሎ ብዝቕፅሉን መኒ ክእሰር ዝብል ፍሉጥ እዩ ምክንያቱ ኣብ ትግራይ ኮይኑ ክቃለስ ንዝምኮረ ሰብ ግድን እዩ ክእሰር ከምቲ ንሪኦ ዘለና ማሕበራዊ ሚድያ ነፃነት ካብ ዝምንጠል እዚ ህዝብና ኣዋርሕ ኣውፂሮ ኣሎ ቅድሚ ሕዚ እውን ከምዚ ዓይነት ተርእዮታት ነይሩ እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ግን ሕግን ኣዋጅን ኣፅሊቖም ናብ ተግባር ኣትዮም ኣለዉ እዚ እውን ዓገብ ክንብል ይግብአና ዝኸበርኩም ተዓዘብቲ እሽማር ዝኸበርኩም ተዓዘብቲ ካብዚ ብምቕፃል ሓደ ሓድሽ እዋናዊ ሓበሬታ ኣሎ حبريتا خا نتجراي تسفا زهبيو ناي أمريكا إمباسي أبز قروا جزية ناب تجراي كموت مخانو زوات حبريتا لو تخاطرنا نمزا ناي أمريكا إمباسي الأخ قبل قتل سمنات مقالة حملاتو تجليتو أب أديس أبابا لجنة ناي أمريكا إمباسي لعلوت الأخان قبل قتل سمنات لا مقالة كتما كقناع حملة خيل تنجيو سلاتي عدة علامة سلاتهم لخان بدن مننات إسكاب خزي بنزور لتجلت أقوى تزهلي إذن ناي أمريكا إمباسي لوخان وجل عدة ناي أفريقيا حبرت ناي أفريقيا عندي لعنوات وكالي لخنو ناي نيجيريا بريزيدنت أوليسيكون أوباسانجو آب لحالف وصومنات آب مقالة آب لجورو وعودة قتلو لمات زي مخانو تفليتو لوغ إمباس أمريكا أبزغت السومنا مقالة كم زعتو تغليتو أبعد سهازرك إمباس أمريكا زل أخو العلوي لوغ أبزغت السومنا بكتما مقالة خقايس تثبيت كم زقبار لأبتو كداك أربع زخون من جترنا يرغبوا وحبريتا يرد بزع عند علامات عدد كون بزعامنت أبالت اللوغ بوغ عز تبها لنا قريلا يخونن برا مقالة مسماري حنة حقوحات الراخب تثبيت يقبار الله إزتوت أن عدد أبتقراي بوليتيكا مسحب أبزع رقلو تقبار سمعنا السلام بريتريان مديكاف أب منغو مدارة درتا أكال تقراي ذاتن متبعد دبلوماسياوي عرضات أب زكايد الأوان مت زلو እዩ እዚ ልኡኽ ኤምባሲ ኣሜሪካ ዘካይድዑ ላዕለዎት ወኪል ሕብረት ኣፍሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካን ነበር ፕሬዝዳንት ናይጀርያ ኦባሳንጆ ዝሓለፈ ሰሙዕ ኣብ መቐለ ኣብ ዘካይድ ዑደት ስዕቡ ዝመፀ ምዃኑ ተፈሊጡ ኦባሳንጆ ኣብ ዝነበረሉ ጻኒዒት ምስ ኣቦ ወንበር ሕወሓት ብዛዕባ ትግበራ ስምምዕነት ኩነታት ሰላምን ፀጥታን ክልል ወቕታዊ ምንቅስቓሳት ፖለቲካ ከም ዝዘተዩ ይዝከር እዚ ኣብ ዝቕፅል ሰሙን ይካየድ ዝተባሃለ ዑደት ልኡኽ ኤምባሲ ኣሜሪካ ዋሽንግተን ኣብ ትግራይ ዝቀየር ዘሎ መድረኽ ፖለቲካ ዘሎ መርገፂ ዘመላኽት ክኸውን ስለ ዝኽእል ካብ ብዙሓት ሰባት ዓብዪ ትኹረት ይሂቡ ኣሎ እሽምባር ዝኸርኩም ተዓዘብቲ እዚ ሓበሬታ ከምቲ ክንዕዘቦ ዝፀንሐና እዞም ልኡኻት ናይ أمريكا إمباس مالتيو أبز قرا معلتات نهم مقالة كمرحوم خانم إذا حبريتها يملكتنا مالتيو زخوركم تعزبتي بنصر ولا نمنتهي كخولو مخانم انت زي تحبره جن بتهلو كنتات تجراي أديوم كزاتي ويدما نتي متقبر وعلى بريتوريا أديوم كزاتي كم زخون خا تسفى نجبر زخوركم تعزبتي وزخاب زغتل زخوركم تعزبتي أبز حساعات أب تجراي زركوا ناي ولك ميدياتات مالتيو بهو حد بزمو ولا ميدياتات حيال زخونة تقاومو يوزحنا اللوسكي حد حبريتها له تعزيونا وحاتي مولا تباهلن حميا ميدياتات نولك ميدياتات تجراي انت فرارحا فوكس تجراي بوغنو عبل على ጋዜጠኛ ላንድ ሪፖርት ዝቀረበ ጎስጓስ ማእሰር ተወጊዝሎ እና በረድ መጥተሎ ገናይነት ሚዲያ በግልጽ ቋሙ ዝፈለይ መስል
ዛሪያ ሚዲያ ተጠቃሲዩ ዛራ ሚዲያን ውልቅ ሚዲያታት ትግራይን ተፈራርሕ ቮክስ ትግራይ በወገኑ ኣብ ልዕሊ ጋዜጠኛ ላንድ ሪፖርት ዝቀረበ ጎስጓስ ማዕርተር ተወጊዙሎ ጓል 76 ዕድመ ወይዘሮ ኣኸዛ ሰፋ ቀድሚ ሓደ ሰሙን ብኣሰናዳእ ላንዳ ሪፖርት ጋዜጠኛ ሙሉጌታ ጽባህ ቃለ መሕተት ተገይሩለን ብናጽነት ሓሰብን ምቅላሕን ስዒቡ ድማ ዛራ ሚዲያ መፈራርሒ ጎስጓስ ጀሚረሎ ዓብ ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ ሓደ ወደን ዘሰዋኣዘን ወላዲት ካብ ገዛእን ተወሲደን ተኣሲረን ዛጊድ ኣብ ቤት ፍርድን ምቕራብ እውን ኣይተሰምዐን ማእሰር ሰብ ፀጋ ዕድመን ስድሮ ስዋኣትን ብፍላይ ከዓ ኣብ ማሕበራዊ መራኸቢ ዝነጥፉ መናእሰይ ቆጢዑ ኢሎም ሕዚ ድማ ኣብ ኣሜሪካ ዝመደብር ዛራ ዝተባሃለ ቻናል ኣብ ትግራይ ንዝርከቡ ወናኒ ላንዳ ሪፖርትስ ነዘን ወላዲት ቃለ መሕተት ዘካየደለን ጋዜጠኛ ሙሉጌታ ጽባህ ስጉምቲ ክውሰደሉ ጎስጓስ ምጅማሩ ቮክስ ትግራይ ቀሊሑሎም ብስታሊን ገብረስላሴ ዝምራሕ ዛራ ሚድያ ኣብ ልዕሊ ናፃ ሚድያን ኣነቓቕሕተን ትግራይ ክእሰሩ ምፅውዕዎን ቮክስ ትግራይ ክኾኑ ይደብሎም ኣብ ቀረባ እዋን ድሕነትን ህላውን ህዝቢ ትግራይ ንምሕላው ዝወፅእ ኣዋጅ ንጋዜጠኛታት ዘሸቑር ሚድያ ዝዕፍር ናፃ ሓሳብ ዝጥሕስን ብምዃኑ በትሪ ከም ዝንቀፍ ከም ዘቐበሎን ቮክስ ትግራይ ሓቢሩሎም እሽማር ዝኸርኩም ተዓዘብቲ እዚ ሓበሬታ ከምቲ ክንዕዘቦ ዝፀናሕና ማለት እዩ ኣብዚ ሰዓት ኣብ ትግራይ ውሽጢ ዝርከቡ ናይ ውልቀ ሚድያታት ብሕወሓት ብዝምወሉ ተባሂሎም ዝጠርጠሩ ሚድያታት ተፅዕኖ ይሓድሮም ኣሎ ከምቲ ክንዕዘቦ ዝፀናሕና ማለት እዩ ዛራ ሚድያ ኣብ ልዕሊ ላንዳ ሪፖርት ዝሰርሕ ጋዜጠኛ ሙሉጌታ ማለት እዩ ክእሰር ከም ዘለዎ እዩ ዛራ ሚድያ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣቃሊሑ ዘሎ እዚ ክኸውን ዝኽኣለ ብዝሓለፈ መዓልትታት ከምቲ ክንዕዘቦ ዝቐነና ንዘነድና ኢንተርቪው ስለ ዝገበረን ወይ ድማ ናይቲ ህዝቢ ወፅዓ ናብ ማሕበራዊ ሚድያ ስለ ዘቃልሐ እዩ ከምኡ ዓይነት ውሳነ ክውሰንሉ ዝጉስጉስ ዘሎ እዘነድና ከምቲ ኣቐድመ ቢለ ዘቕረብኩልኩም በዝሎም ዕለት ብ5,000 ወሓስ ተፈቲሐን ኣለዋ እየን ነገር ግን በዚ እንድሕር ቀፂሉ ኣብ ትግራይ ንዘሎ ናይ ውልቀ ማሕበራዊ ሚድያ ምንቅስቓሳት ዝግደወሉ እዩ እቲ ኣብ ትግራይ ፀዲቑ ዘሎ ሕጊ እዚ ዝግበር ዘሎ ኣካይዳ ብርግፅ ንህዝቢ ትግራይ ኣይጠቕሞን እዩ ምክንያቱ ህዝቢ ዝደልዮ ክሓትት ኣለዎ መሰሉ ክሓትት ኣለዎ ኣብ ትግራይ ዝግበሩ ምንቅስቓሳትን ዝግበሩ ውሳነታትን ኢዱ ክእቱ እንድሕር ኮይኑ ወይ ድማ ፅባሕ ንጎሆ ተሓታቲ ክኸውን እንድሕር ኮይኑ እቲ ዘይተረድኦ ነገር ክሓትት ክኽእል ኣለዎ እዚ ክኸውን እንድሕር ኮይኑ ግን ሕዚ ፀዲቑ ዘሎ ኣዋጅን ሕግን እንድሕር ናብ ተግባር ወሪዱ ግን እዚ ነገር እዚ ኣይፍፀምን ከም ዝፍለጥ ብዝሓለፈ ዝነበረ ፅንተታዊ ኩናት ህዝባዊ ኩናት ተባሂሉ እዩ ዝፅዋዕ ነይሩ ምክንያቱ እቲ ዝመፀ ወራር ንህዝቢ በዲሉ ነይሩ እቲ ህዝቢ እውን ክምክቶ ሆይሉ ብሓደ ተላዒሉ ነይሩ እቲ ሕዚ ዝፍጠር ኩናት ግን ንህዝቢ ትግራይ ስለ ዘይምልከቶ እቶም ኣመራርሓ ጥራሕ ወኪሎም ነቲ ህዝቢ ናብ ሓዊ ክጠውስዎ ስለ ዝዘጋጀዩ ዘለው እቲ ህዝቢ ክሓትት መሰሉ ወይ ድማ ንምንታይ እቲ ኩናት ዝለዓል ዘሎ ኢሉ ከይሓትት እዚ ህዝብና ኣብቲ ዝሓለፈ ኩናት ዝተበደሎ በደል ከይተደበሰ ካልኣይ ኩናት ንምንታይ እዩ ዝኽፈተለይ ዘሎ ኢሉ ከይሓትት እዩ ዝዕፍን እዚ ኣዋጅ ማለት እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ኣብዚ ሰዓት ክሓትት እዩ ዘለዎ ንምንታይ እዩ ኩናት ክውላዕ ንምንታይ ኢና ክንቃለስ ዝብል ደጋጊሙ ክሓትት ክኽእል ኣለዎ እቲ ዝሓለፈ በደል ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈፀመ ማለት እዩ ብናይ ዓለም ሕጊ ገና ከይተዳነየ ካልኣይ ናይ ኩናት ኣዋጅ ክውልዑ ከለዉ ግድን እዩ ህዝቢ ተላዒሉ ንምንታይ ኢሉ ክሓትት ዝኽእል ማለት እዩ ዝኸርኩም ተዓዘብቲ ኣብዚ ዘለኩም ሓሳብ እንታይ እዩ ኣብ ቦታኩም እንፀሓፉለይ እሽማር ዝኸርኩም ተዓዘብቲ ካብዚ ብምቕፃል እዋናዊ ሓድሽ ዝኾነ ሓበሬታ ኣሎ ንሱን ኣብ ትግራይ ኣብዚ ሰዓት መናእሰይ እናተመንመሉ ይስልጥኑ ኣለዉ እዮም እቲ ዝስልጥን ዘሎ መንእሰይ ብፍታዊ ዲኣትዩ ኣይኮነን ካሊእ ሕቶ ኮይኑ መን እዩ ዘሰልጥን ዘሎ እቲ ዘሰልጥን ዘሎ ኣካል ከ እቶም መናእሰይ ካበይ መፂኦም ኢሉ ከየፃረ እዩ እናተቐበለ ዘሰልጥን ዘሎ ብዛዕባኡ ዝተሰርሐ ሓደ መደበለስኪ ተኸታተልና ንምዛእ ሰላም ጸጥታነ ትክልል ኣብ ትግራይ ዝተመልመሉ መንእሰያት ንሰራዊት የሰልጥን ከም ዘሎ ዝኣመነ እንትኸውን መስርሕ ምልመላ ግን ብመንግስቲ ትክልል ከም ዝፍጸም ገሊጹ ኣሎ ዝተዋህበን የሰልጥን ኣለኹ ዝበለት ቢሮ መን ወሃባይ መን ተቐባላይ ካልእ ሕቶ እዩ ከም ዘሎ ነቕምጦም ብኻልእ ገጽ ደቅና ይእሰሩን ይግፈፉን ኣለዉ ዝበሉ ወለዲ ብዙሓት ኮይኖም ግፍዕታት ትግራይ ይበዝሕ ከም ዘሎ እዩ ዝሕበር ዘሎ ነቲ ብውዕል ፕሪቶርያ ዝተጣየሸ ብጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ጊዜያዊ ምሕዳር ብምንጻግ ስልጣን ዝሓዘ ቅድሚ ኩናት ትግራይ ብዘካየዶ በይናዊ መረፃ ተመሪፁ ዝነበረ ክልላዊ መንግስቲ ግዱድ ወታደራዊ ግፋይ ካይድ ከም ዘሎ ይኽሰስ ከባቢያዊ ምሕዳራትን ኣብያተ ፅሕፈትን ነቲ ክካየድ ዘለዎ ፍርግፋ ነፂጎም ኣሎም እንተኾነ እዞም ምዕባላታት ወታደራዊ ግፋን ካልእ ኩናት ከየስዕቡ ህዝባዊ ሸቕሎት ፈጢሮም ይርከቡ ቢቢሲ ትግርኛ ከም ኣብነት ዘቕመጣ ከተማ ሓሳእ ዝተባሃለት ከተማ እያ እቲ ታሪክ ብኸምዚ ይቐፅል ነባራይ ከተማ ዓድዋ ኣቦ ሓንቲ ቆልዓ ተስፋይ ገብረ እግዚኣብሔር ካልስናይ ውሽጢ ስረን እናዞረ ብምሻጥ ዝረኸቦ ገንዘብ ህይወቱ ንምምራሕ ኮነ ክራይ ገዛ ንምኽፋል ክምልኣሉ ኣይከኣለን
بزي زوبا مأخل نبترك ورد حس أفري بوتا تابع عدفتا ورك كأري إلو كيدو ورك أريو إلو أبتي كبابن اشتوكين دا أسريحهم يوم ذرق أسو انجيهم قسكيتهم دمانا ورك مقراي يفرو قوم بود عيتر عصر شمونت عمت ولد اشتي بيا ساعت عدا عصرت حدا فرق عن كواقوتا طرع مريت وقق مسبلا كامل مود كوفرو انتلعلو ذريقهم بعطقات بوليس كم تخببو ترديهم اتوهم 180 من أسي بأستات عسران حميسان عطقات 4 بوليس تقفيفهم عباكة تمحس أنا بذرك بيت مرتي عدفتا وتوسيدهم عب حدا كفلي بزي مقبن ماين تقوليفهم حديرهم نتبعت 14 جنبوت 18 عمت مرات سيفيل تخلينهم شبوت زعتقون سبات مس عجبهم بوليس ماتيوم ناب جنبار نبرتا وقالسين نخن كيد كم زقفوفنا نجيرهم نايبل حدا كم منقوم توم أنا أسي أب 3 أوتوبسات تسعينهم أزوا ما خلط قانا بالتنا بذركب السروح زبالو تدرى مسلت أني كم زقعتهم توم من جتاتي قالسون عبد أبي مريم شويتهم مسبت تسفاي كابت قفان صب وتدرى التعليم المهدام عم كنا دليلو عم نقد ودي قدر خبو نبرتي اتي كباب موبايلو كاب جب امبروسا نتحزي اب اخصم اب مبتا هوسبيتال ناتنات انتفاي ذل على ظل من اسي حون قبر مريم قرز جابيري دويلهم لهم كم موبايل قطر يوتي ام دويلهم لي حاود خايلهم مني ويل يوم حاو خودي قرخيمنا يلهم دارغا مويت يزني بيسب لهمني عبر سو كبير قد اتوريدو كاب اخصم ريفرال هوسبيتال مقاله ريفري لهم منيرم نعم مقاله لذي بصحنا جن نابنا والكسبيتال كان اتويلنا أبزي متبحتنا يرأسي تغيرو اللي بزعبا كنتات حاون تقلت حاوي بيجنك أيونا بمراي ورك كيدو تتاب حزون أي فلتن كزارة بيخلن شوعات معلتم عبو زحات أبيات الزوبا سمين معراب تقراي أبي ميادان قبتن كدان حالتا تقراي تخدنو عطوقات غزان غزا بمزار بزحات من أسي كم تقففو قداس الراق قدياتن نبي بي سي تقراي كم تقلتو بزحات عزبتي قلتم بخالق قد أب زوبا مراق تقراي كتما وقرو دك خنوي سوئت كنا مقدال لأخان دبل قوس محرز زي تقبلا أستاد حمزة عديتات كاب 13 قنبط 18 عمت مرة جميلون حدثهم كم تأثرا نبي بي سي قالت أني بل بي بي سي تقرنيا بفلاي أبات أبيها قازي ولدي أخيبا سلازلونا بقولت تمص زبل مصوعتا ورقة بايوان عبو مس كداقنا دك خن أقادلا كم تبالاي زاربا أمونغ أن حنتوي ذرو هنسا أزي آنا يموتن وحياتن قدعيا بل متأنات لدول ذات قراي أديكم حوز سولا دي جمرنا إنا نجمر ذلنا دك خن سوتكن أقاد إلهمنا حق ما أدام زمال أولود اللواس لستبالكي نولود خي إنا ندلينا إلهمني مسايلن مسبالكم توطيو تمطيو إلهم عبت أبيع أجاز تشمون تمعلتي بزي مقوي تقوليفنا دك خن سوتكن أين مسئن انتيلكن تفتيش تزي قرئ إلهمنا ولدي تسقيمو مالو ولدي كفي أولو تبل أبال حالتا تقراي ذنبرتن بس أنكي موقعت تسنابتن نايمونة برها نتكونتات محورا ميديا بمقلعم الثلاث معلت كم تأثرت تزاري بالا أشوم أرز خوركم تعزوتي إذا مدب كم زخن كهاتلو زنحنا بتعمي بزح حوالي كم زرخوكم له تسفاي قبر إذا فيديو أوز أهجراتكم تكاتلو نحرها اليوم لو كنت تجراي كاز فيديو زي معزاب تخليهم أديتات تجراي من سي تجراي أمنت عند كنت كم زلوا كاز فيديو زي كتعزو تخليهم أبزح الساعات أب تجراي قفال لو يلن كالي حتى يوم هناتو قفال لو يلن بعلي الله يزو هايلو ببزحات عبيت ميدياتاتون مسرجا فيديوهات تزرقي حسلو زلو نزي مكر خارا يليونيو ابزح ساعات اب تግራይ አዴታት በዚ ግፋ ግዳይ ይሆን አለው አይን አዴታት ውላድክን አጋድላ ወይ ድማ ሰውይክን አጋድላ እንዳተባላ ካብ 3-4 መዓልቲ ክሳብ 10 መዓልቲ ይእሰር አለው አይን ከምዚ እዚ ሓበሬታ ክንዕዞ ጻንሐና ብጣዕሚ ዝሕፍር ነገር እዩ እንድሕር ንምንታይ ኢና ንቃለስ ዘለና ኢልካ ሓቲትካ ትእሰር እንድሕር አይጋደልን ኢልካውን ትእሰር እንታይ ዳ እዩ ዚ ነፃነት ዘይብሉ ዲሞክራሲ ዘይብሉ ተዓፊንካ ጥራሕ ተገዛ ወይ ድማ ተጎተት ዝኾነ ህይወት ይኒଏ እቲ ኣብ ትግራይ ዝኒଏ ኩነታት ማለት እዩ ዝኸወርኩም ተዓዘብቲ ብዙሓት ሰባት ኣብ ደገ ኮይንኩም እዚ ናይ ትግራይ ኩነታት ትዕዘው ዘለኹም ቅልል ኣቢልኩም ትርድኡ እንድሕር ሃሊኹም ጌጋ እዩ ምክንያቱ ብጣዕሚ መንእሰይና ኣብ ከቢድ ጭንቀት ኣብ ከቢድ ውጥረት ኣሎ ኣብዚ ሕዚ ሰዓት መንእሰይ ኣብ ትግራይ ከፍ ክብል ኣይደልን እንድሕር ደኣ ክኢሉ ናብ ኣዲስ ኣበባ እንድሕር ዘይክኢሉ ከዓ ህይወቱን ምድሓን ኣብ በረኻን ኣብ ገጠርን እዩ ዝሓድር ዘሎ ከምቲ ክንዕዘቦ ዝፀንሐና እዞም ተጸገሙ ኣሕዋትና ወርቂ ኸኣሪሎም ምስኮዱ ከምቲ ክንሰምዖ ዝፀንሐና ልዕሊ 180 ዝኾኑ ተኣሲሮምን ብሓይሊ ተገፊፎምን ናብ ስልጠና ከም ዝኣተውን ካብዚ ሓበሬታ ክንዕዘብ ክኢልና ኣለና ዝኸበርኩም ተዓዘብቲ ኣብ ዘለኩም ርእቶውን ኣብ ቦታኩም እንፀሓፉለይ እዚ ከምዚ ኢሉ ከሎ ዝኸበርኩም ተዓዘብቲ ብወገን ኢትዮጵያ ድማ ነዚ ዘሎ ኩነታት ምድላው ይገብሩ ከም ዘለዉ ዝወፁ ሓበሬታ የመልክቱ ካብኣቶም ዝኾነ ሓደ ድማ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብዚ ሕዚ ሰዓት ድልው ከም ዝኾነ ግዳጁን ምፍጻም ኣብ ምዝግጃው ከም ዘለዎን
ዝወፅእ ሓበሬታ ኣሎ እስኪ ተኸታተልና ንምፃ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ሉላውነት ሃገር ዘይደፈር ዋልታ ሰማይ ይክበል ሌተናል ጀነራል ይልማ መርዳሳ ተዛሪቡ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ሉላውነት ሃገር ዘይደፈር ዋልታ ሰማይ ይክበል ዋና ኣዛዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ሌተናል ጀነራል ይልማ መርዳሳ ተዛሪቡ ንሃገር ካብ ባዕዳ ወራርን ሽርሒ ባንዳታትን ዝከላኸል ዘበናዊ ቴክኖሎጂ ዝዓጠቐ ዘይብዳሕ ሓይሊ ኣየር ተሃኒፁ ከም ዘሎ ብምግላጽ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ሉላውነት ሃገር ዘይደፈር ዋልታ ሰማይ ኢሉ ብቴክኖሎጂ ዝማዕበለ ብስነ ልቦና ዝበረኸ ንክብረ ሃገር መስዋዕትነት ንምኽፋል ድልው ዝኾነ ጸልአ ኣምሪሩ ዝጸልኦ ጅግና ሰራዊት ተሃኒጹሎ ኢሉ እቲ ሓይሊ ኣየር ፍሉይ ናይ ውግእ ምድላው ገይሩ ከም ዘሎ ፈላማይ ዕላማኡ ውግእ ብርሑቕ ምትራፊው እንተኾነ ግን ጸላኢ ንኣማራጭ ሰላም ሸለል ብምባል ናብ ኩናት እንተደኣትዩ ሓይሊ ኣየርና ሕልውና ጸላኢ ክሳብ መወዳእታ ከጥፍኦ ኢሉ ፈላማይ ሓላፍነት መራሒ ሰራዊት ኣብ እዋን ሰላም ንሰራዊት ንኩናት ድሎ ምግባር ኩናት እንተደኣ ኣጋጢሙ ድማ ዓወት ምሕፋሲ ኢሉ ሃገር እትህነጽ ብዘበናዊነት ዝተወደበ ሰልጠነ ዝዓጠቐ ብቑዕ ብዝኾነ ጅግና ሰራዊት بتمساسالي ون حدش حبريتا لنا زخوركم تعذبتي إذا حبريتا أبزح الساعات حوحات مشتراو حيلي ناي أير إثيوبيا رخيو زبل حدش زواز حبريتا لسكي تهاتات اللي نمزا حوحات مشتراو حبريتا حيل أير إثيوبيا مركابو تفليتو أب منغو فيدرال منغستي إثيوبيان حوحاتن نايكينات بروباغاندا أبز تقوها هور اللقوان مشتراوي مرداتا حيل أير إثيوبيا كم زرخبة تقليتو إت مشتراو حبريتا بدقف كيلاتات سايبر قبطن سودانن نتوم ناي حوحات سمويا تكنولوجي بمحجاز أب مكتتال سرعتات مكلخال أير إثيوبيا كم زتساتفو تحبيرلو إتن منغستي إثيوبيا قد تعزلو ركب حالتات حوحات إيرتران سراويت سودانن أنصار منغستي إثيوبيا حبراوي وتادراو سرحيت نمكاد مدلوات يتناخرو كم زلو تقليزو أب زوبا قرنا أفريكا زركبو وتادراوي ميزان حيلي بمسارتو كغير زخيلن حدوش نايكونات معبل كبقس زخيلن أزيو أقرامي وتادراوي مستر تقاليحو زبالو زتفلاليو نايزتتان وتادراويان منجتاتن كم زحبرو هوحات مستراويان سندات داتان حيل أير إثيوبيا كم زرخبن زفت عمزدما وتادراوي عقم فدرال منغستي إثيوبيا أب تحتي عبي سقات كم زود غزر مخانو إتوم زبطابات يجنزبو وتادراوي زبطابات كم زملكتو إز مستراو داتا ناي مركب سرحيت بسبب مويا تكنولوجي حوحات ترايز تفتزم زيكونس ناي قبطن سودانن ناي سايبر كيلاتات عبي ناي تكنولوجي سليان دقفن كم زتقبرلو تفليتولو إتوم ناي وطاي كيلاتات سايبر نتوم ناي حوحات ناي داتا سب مويا بمحجاز إثيوبيا زلوا ناي أير مكل خال راداراتن ناي سليا سرعاتاتن مكتتال كتتل مقبارن كم زخلوهم إتوم منجتات يحبرو بسنكزي زتخايدة ناي سايبر سرحي الدما ناي إثيوبيا حفشاوي وتادراوي عغمي ناي مكل خال استراتيجيتاتن سرحيتاو حبريتاتاتن كقالع كم زخالة ناي عين مسخاخر وتادراو تنتن يقلزو أزي كم زيلون كلو اتقوداي نابزل على وتادراوي ودري يساقاقر كم زلو زملكتو تبطابات يوتقلو اتوم منجتات كم زتغسوو حاز زلو ناي بوليتيكان تاتتان معبالتات كم زرقو حايلتات حوحات سراويت إيرتران سراويت سودانن تاساسيروم أنصار فيدرال منغستي إثيوبيا حبراوي وتادراو سرحيتن مكاد أب مولو مدلاو كم زركبو يقلتلو إز كيدان زي انت دعا تمسريتو أب تاريخ زوم سلست حايلتات تاساسيروم أنصار ماخلاي منغستي زقبرو وزلو ناي مجمرت حبراو سرحيت كخوني دما تبايلو تنتنت بوليتيكا قرنا أفريكا كم زحبرو زي من قصغاس زي نتي أب منغو سودانن إثيوبيان زلو ناي دوب وطرن كمون أب منغو إثيوبيان إيرتران زلو ناي كأيح بحر أفدق مسححة بسعبو زمت حدقنيا معبالي يبلو منغست سودان أبزك أربا أوان نا إثيوبيا بناي درون مدقعت كخصصن كلو بوغن إثيوبيا دما سودان ناي حوحات تواقاتي معرفن دقفن تهبلا بمبال كس كم زغربت يذكر از حزي تفتيرو زلو ناي أير حيل داتا مكلاح فتامجن نتوتري نابزي تدلي ناي كينات أنفت كم رحو كم زخل يقلت زلو بفلاي از سرحيت زي أب كباب غامبيلان معراباو دوباتي توبيان زلو تاتتا نابزل على درجة كبقسو كم زخل تنتنتي تنققو كساب حزي كاب وغن فيدرال منغستي توبيا كونه كاب عزست حيل أير بوغعي زتوها بملاش هلن
أشمبار زخوركم تعذبتي إذا حابريتها كم تخن كاتلو تصنحنا أبزح الساعات حوحات بوزح ميستر كم زحازتن إذا ميستر زي كتحزو ويد ما قدرقو زخالت بدقف جبس إن السودان المخانو إذا حابريتها يحبرنا للو زخوركم تعذبتي أبزخا بزلزل بزهلو كنتات تقراي أدي هو حالة تقرلاي أزغورك على محتة الله بزعوا مرحة تقراين كم أون هلو كنتات تقراين زولا نقر اللسكي تخطتلنا نمزا منغستين ورنان كذا منغستلو تاين ورنان زعم زعنا لا درنا حج منغست اللي بتغراي تمنغستي كمل بس تقباي ملس منغست انت كلها انا نحنا نفلت مريتنا نعيش كم مخنا نفلت حجي هو مريتنا نعيش كم مخنا إنا نفلت مروينا وانت عارفنا نعوينا نقرز لنا هزونا ما دي تفلت أول ساعات على زي لو كذا زي دارك منغست بعوي ما بتزولو هزون دفيت قر نحنا دفيت قر منغست ما مرياون بسرو أول ساعات رقصني مريتنا من راس يقرن مريتنا نملسينا بزخون يكون من قدي جين توانا تجان الزهر دلوا ولا خلدو خرد دلوا نحنا إرترا تأمينا فانا تأمينا نقول أصحاب زي اللي أنا نقولكم دلي إرترا خلنا مريت يبلان فانا خلنا مريت يبلان نحنا نتأمن بسراوتنا بهزونا لنا نحنا نتأمن بتقراوينا بتشاينا فانو خنا شعبية ناي مريتنا ناي مخلان ناي مهابن مسل يولهم مسلم زعم مسلم بعلتم إلى تطيون أقوم زي تدري خذ خيد مرحة هاللي غاني بقلتي كنفلتو كلها أنا نفلتو كلها أنا نفتش بقوم زي عينت من دنقار تالي بتقراي كلها أنا نفتش هذا لنا نحن نحن يكونن بس رجع أنتوا أنا هم زوجوا الحجي أو تقراي أنت أنا أو زي خيد زول هذا زي متراي نقر له زي متراي نقر له كلاي زي حق زي مخبر استرعي نقرات نازو قداي زي أنا ذو كوادي يتخون نتفعله أو حمسوس فتر الله مثلاً بسرقين منقص اللي حجي حمسوس فتر حريف فتر منقص له حق خبير بحق مسرد لا لو نتقرأي نخملس قدمي من عامين بعد الزاربان إحنا الزاربان قدم زخون يكون من قدي قدمي لا لو نتنا نخبر زي ما لنا قوم عينة تلم خمسة الله يسفلت عليه تلم يد ما تقبرنا هزيورته تقبره يقبره تقبره زي غيره زين تاي هوصر كم شوادنا كم مجروار كم يبعال قتاچ وردا خم بعلنا يبرده زعينت من قدي يخيدلو زي دما قج فاغا خفلم يتقراي دلو ناي بالسلطانات قج فاغا خفلم أشم أرز خوركم تعذبتي كم تخنعزو صانحنا أزي تقادالاي مالتيو أبزح الساعات منقز ترايك قدامنات كيو كسور حزقبا بزعبا مملاس قزاتا وحدنتنا ايقوون زلوو زين دحرت هزي غيرو كم تناي جيتاچون ناي تادسو وردن زحالفه غزي مجورار ويدما متلالي انا نحاسو سلازي أبزح الساعات منقز ترايك قدامنات كيو كسور حزقبا سراح اتي قزاتا وحدنت مملاس كخون لو كبل تسمع له بزغصلون أبزح الساعات حمرا خنات ويدما استورر مريت كنملس اندحر اخوينا فانو يدلينا إيرترا يدلينا نساتهم معنا قولوا تطوي يولنيم انت دليم انو عالم كلا قولوا تطوي ولنبر نحنا ما نمسب اي عقتنانيو اتمريتنا خنملو سئنا كبل تسمع له زخوركم تعذبتي ابزل لكم حسابسكي ابكم انصحف لي اشمار زخوركم تعذبتي ابزغزلنا غدا إيرترا كنسغرينا ابزح ساعات ابز محورا ميديا ازرارا خوين زرخوكو حدا زعبلو السون بزعبا ركب إيرتران تشاينانيو اسكي حدا مدولو تخاتاتلنا نمسا چاينا اب إيرترا زصنحا ناي نوح اوانات دغف دغيما مرغغاص تفليطم ኣብ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ልዑል ክብሪ ዘለዋ ወርሒ ሰነ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ዘቆሞ ኮሚሽን መርማሪ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ብ8 ሰነ 2015 ልዕሊ 450 ውጹእ ሓሶትን ጸለመን ዘለዎ ገጻት ናይ ጸብጻቡ ዝጀመሮ ክሳብ ሎሚ ቀጺልዎ ይርከባሎም በዚ ኸኣ ኣብቲ ሎሚ ዓመት እውን እቲ ኮሚሽን መርማሪ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ዘቕረቦ ናይ ሓሶት ጸብጻቡ ብሓንቲ ካብ ዓበይቲ ኣባላት ሃገራት እቲ ባይቶ ዝኾነ ቻይና ተቐባልነት ከም ዘይረኸበ ገሊጹም ቻይና ብሶኒ 15 ሰነ ኣብ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ብዛዕባ ኤርትራ ኣብ ዝተኻየደ ኣኼባ ዝሃበቶ መግለጺ ነቲ ልሙድ ዲፕሎማስያዊ መርገጺ ቻይና ካብ ምድጋም ንላዕሊ እዩ ነይሩ ቻይና ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ባይቶ ሰብኣዊ መሰላት ኣብ ልዕሊ ኤርትራ ክኽተሎ ዝጸንሐ ዘይፍትሓውን ድርብ መዕየሪታት ናይቲ ባይቶ ጌራ ከም እትሪኦ ወኪል እቲ ሃገር ኣብ ዘስምዖ መደረ ኣፍሊጡም ቻይና ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዋ ደገፍ ካብ መግለጺ ንላዕሊ ምዃኑ ብምጥቃስ ነቲ ፍሉይ ናይ ሰብኣዊ መሰላት ዕማም ከብቅዕ ጻውዒት ብምቕራብ ዘተን ምትሕብባርን ንኽግበር ኣስሚራትሉ
መግለጽ ቻይና በሐፈሻ ነተሰፍሕ አቀራርባ ቤት ምክር ሰብአዊ መሰላት ሕቡራት ሃገራት ዝነቅፍ ነይሩ ናይ ኮሚሽን መርማሪ ሰብአዊ መሰላት ጸብጻብ ኣብ ልዕሊ ኤርትራ ዝሃቦ ፍሉይ ሃገራዊ ዕማም ትርጉም ዘለዎ ውጽኢት ከመዝግብ ስለዘይከኣለ ኣብ ክንዲዚ ከምሩጽ ፖለቲካዊ መሳርሒ ኮይኑ ምቕጻሉ ብተወሳኺ ተገሊጹ ኣብ መወዳእታ ቻይና ቀጥታ ቡዶ ናይት ኮሚሽን ብምዃን ሕጂውን ዝተፈላለዩ ክስታት ወገናውነትን ድርብ መልክዕታትን ሒዞም እንተቐጺሎም ኣብ ልዕሊ ቤት ምክሪ ዘሎ እምነት ባዶ ክኸውን ከም ዝኽእል ኣብ መግለጺኣ ኣጠንቂቓ ዘላ ናይቲ ኮሚሽን ጸብጻባት ንብዙሕ ዓመታት ኤርትራ ናይ ሰብአዊ መሰላት ትእዛዝ መሰረት ኣብ ምክትታል ከም ዘላ ዘረድእ ከም ዝኾነን እዚ ድማ ብናታቶ መነጽር እቲ ባይቶ ካብ ሓቀኛ ናይ ሰብአዊ መሰላት መካኒዝም ንላዕሊ ከም ፖለቲካዊ መሳርሒ ኮይኑ የገልግል ምህላው ዝተፈላለዩ ጸብጻባት ይገልጹ እዚ ከምዚሉ እንከሎ ኤርትራ ብወገና በቀዋሚት ወኪል ኤርትራ ኣብ ሕቡራት ሃገራት አምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም አቢላ ኣብ ዘስማዓቶ መግለጺ ነትን ባይቶ ሰብአዊ መሰላት ሕቡራት ሃገራት ዝቀረበ ጸብጻብ ነጺጋቶም መግለጺ ኤርትራ እቲ ጸብጻብ ጉድለት ዘለዎ አገባባ ዝተጠቀመን ናጻ ኮይኑ ኣብ ዘይተረጋገጸ ሓበሬታ ዝተመርኮሰን ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ኩነታት ብልክዕ ዘየንጸባርቕን ከም ዝኾነን ተማዊታ በዚ ኸኣ ብሰንኪ ዝተባሃለ ጸገማት ኤርትራ እቲ ጸብጻብ ዘቕረቦ መደምደምታ ርትዓው ብዘይ ምዃኑ እቲ ቤት ምክሪ ውሳኔ ኣብ ዘመሓላለፈሉ ወይ እውን ስጉምቲ ኣብ ዝወስደሉ ነቲ ዝቀረበ ናይ ሓሶት ጸብጻብ ክጥቀመሉ ከም ዘይብሉ ኣፍሊጣ አምባሳደር ሶፊያ መግለጺኣ ነትንነውሕ ዓመታት ብፍሉይ ኣብ ጸብጻብ ትመርማሪ ጉጅለ ዝቀርብ ጉዳይ ሃገራዊ አገልግሎት ኣመልኪታ ንጹርን ሓጺር መብርን ሂባትሉ ንሳ ካብቲ ሃገራዊ አገልግሎት ብሕጊ ዝተቐመጠሉ 18 ኣዋርሕ ንላዕሊ ኣብ ኤርትራ ዝቕጽለሉ ዘሎ ምኽንያት ናይ ግዳም ጸጥታዊ ስጋኣታትን ዘይተፈትሐ ዞባዊ ወጥርን ከም ዝኾነ ኣረዲያ በዚ ኸኣ ኣብ መላእ ዓለም ዝርከባ ብዙሓት ሃገራት ከምኡን ኣብ ኤውሮጳ ዝርከባ ሓያሎ ሃገራት ኣብ ዝቐረበ እዋን ብሰንኪ ዝቕየር ዘሎ ጸጥታዊ ስክፍታታት ገለ ናይ ሃገራዊ አገልግሎት መደባት ይውጃ ኣብ ዘለዋል እዋን ከም ኣብነት ብምጥቃስ ኤርትራ ኣብ ናይ ሃገራዊ አገልግሎት ፖሊሲታት ናይ ገዛ ርእሳ ውሳኔ ከም ካልኦት ሃገራት ሉላዊ መሰል ክህልዋይ ግባእ ክትብል ካብ ካልኦት ሃገራት ንላዕሊ ኣብ ኤርትራ ዝተፈላለዩ መልክዕታት ምትግባር ፍትሓዊ ከም ዘይኮነን ድርብ መልክዕታት እትባይቶ ዘንጸባርቕን እዩ ክትብል ገሊጻ አምባሳደር ሶፊያ አሞዳታ ኤርትራ ንጸብጻብ ኮሚሽን መርማርን ወይ እውን ነቲ ብባይቶ ሰብአዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣብ ግምት ኣትዩ ዘሎ እማመ ተመርኪሱ ዝቐርብ ውሳነ በኣግኡ ከም ዘይትቕበሎን ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረ ዕማምት መርማሪ ክውዳእን ደጊማ ትጽዋዕ ክትብል ኣፍሊጣ እሽምባር ዝኸበርኩምን ዝኸበርክን ተዓዘብቲ እዚ ዩቲዩብ ቻናል ናይ ሎማ ዓንቲ ዝነበሩ ሓደሽን ዋናውን ከምኡን ኣዘራረብቲ ዝኾኑ ዛዕባ እዞም ክንከታተሎም ጸንሐና ይመስሉ ካብ ናይ ሎማ ዓንቲ መደበይ ሓድሽ ነገር ከም ዝረኸብኩም ተስፋ እናገበርኩ ኣብ ቀጻሊ ብኻልኦት ሓደሽቲ ዋናው ሓበሬታት ኣመይስና ክሳብ ንረኸብ ፈጣሪ ህዝብናን ዓድናን ሰላም ይገበረና እናበልኩ ኣነ ኣብዚ ክፍለየኩም ኣብዚ ዘለኹሞ ሰላም